محمد رسول الله چئو سبحان الله دل جي محبت سان. نه جيڪڏهن جيئرا هو ته ڳالهايو، فوت ٿي ويا هو ته توهان تي ميار ڪونهي. بلند آواز سان. مشرڪ ڪوئي نه ڳالهائي، موحد ڏاڍيان ڳالهائين. بدعتي ڪوئي نه ڳالهائي، سنت جا تابعدار ڏاڍيان ڳالهائين. مجاور ڪوئي نه ڳالهائي، مجاهد باآواز بلند ڳالهائين. الله سائين فرمايو محمد رسول الله چئو سبحان الله. رب ٿو فرمائي محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا چئو سبحان الله. مؤمنن جون نشانيون. الله سائين ٿو فرمائي ته محمد ڪريم صلي الله عليه وسلم منهنجو رسول آ ۽ جيڪي منهنجي حضور جا تابعدار هن، جيڪي حضور جا ساٿي هن، جيڪي حضور جا غلام هن، جيڪي حضور سان گڏ زندگي گذارڻ وارا ۽ انهن جي نقش قدم کي اپنائڻ وارا، اشداء علی الڪفار رحماء بينهم. مؤمن اهي آهن جيڪي ڪافرن تي سختي ڪن ۽ هڪ ٻئي سان محبت ڪن. مؤمن اهي آهن جيڪي ڪافرن تي سختي ڪن ۽ هڪ ٻئي سان محبت ڪن. مؤمنن جون نشانيون سيد ڪائنات صلي الله عليه وسلم جن پاڻ سمجهايون ۽ هدايتون به فرمايون. منهنجي سائينء فرمايو، افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخلون الجنة بالسلام چئو سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، هي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهندار نبي چئو سبحان الله، هي الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، بلند ۽ بالا قدر، رحمت جو سمندر چئو سبحان الله. الله جي محبوب نبي فرمايو، افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخلون الجنة بالسلام چئو سبحان الله. منهنجي پاڪ محمد ڪريم سائين صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، او مان تي ڪلمي پڙهڻ وارو چار ڪم توهان ڪيو ته پنجون ڪم الله پاڻ ئي ڪري ڇڏيندو. سائين اسان ڪهڙا ڪم ڪيون ۽ الله سائين ڪهڙو ڪم ڪندو؟ حضور سائين جن فرمايو، السلام عليڪم کي عام ڪيو. ڪو مومن ملي، ڪو مسلمان ملي، ڪو پنهنجو ڀاء ملي، ڪو پاڙي وارو، ڪو اوڙي وارو، ڪو شهر وارو، ڪو ٻهراڙي وارو، رستي تي گهمندي ڦرندي، ٻني تي، دفتر ۾، جيڪو ملئي نه مسلمان ڀاء، چئو السلام عليڪم، جيڪو ملئي، چئو السلام عليڪم، جيڪو ملئي، السلام عليڪم، چئو نه سبحان الله. ته سلام جو رواج به نڪرندو ٿو وڃي. اسان جي ادارن ۾ سرڪاري ادارن ۾ سلام ڪونهي، باء باء، ٽاء ٽاء، هيلو. ۽ ٻهراڙين ۾ وري يا علي مدد، حق پير مولا علي مدد، سلام ڇٽو. حضور سائين جن فرمايو ته السلام عليڪم کي عام ڪيو. حضور سائين جن فرمايو، چار ڪم توهان ڪيو ته پنجون ڪم الله سائين پاڻ ئي ڪري ڇڏيندو. منهنجي سائينء فرمايو، افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخلون الجنة بالسلام چئو سبحان الله. منهنجي سائينء فرمايو، السلام عليڪم کي عام ڪيو. ۽ ٻي ڳالهه حضور سائين جن فرمايو ته بکايلن کي ماني کارايو، غريبن جي خدمت ڪيو، مسڪينن جي خدمت ڪيو، حاجتمندن جي خدمت ڪيو. بکايل اسان ڍاولن کي کارائيندا آهيون، بکايلن کي نه. خيرات ڪندا آهيون ابي جي لاء، امڙ جي لاء، ڀاء جي لاء ته ان ۾ به ڍاول ڍؤ ڪندا آهن. غريبن کي ڪو تڪڻ وارو ئي ڪونهي. اڄ ڪلهه ته خيراتن جا به ڪارڊ ٿا ڇپجن، ڄڻ همراهه پيء کي ٻيهر ٿو پرڻائي. ڀوتار، سردار، خان، رئيس وڏا، اهي ڪوچن تي ويهندا، ڪڪڙ جون ٽنگون کائيندا، غريب هڏا چوپيندو، مان چيو مبارڪ هجي پٽ پڻهين بخشجي ويو. حالانڪه خيرات غريبن کي کارائبي آهي، مسڪينن کي، حاجتمندن کي، جيڪي محتاج آهن ويچارا، انهن جي خدمت ڪر ۽ تون ان عام رواج واري خيرات تي لک روپيو خرچ ٿو ڪرين نه تاڪه ماڻهو چون ته واهه جي خيرات ڪيئي، الله جي ذات جو قسم ان جي مقابلي ۾. تون ڪنهن غريب کي ڪپڙن جو جوڙو وٺي ڏي، تون ڪنهن مسڪين کي اٽي جي ٻوري وٺي ڏي، تون ڪنهن لاچار کي نلڪو هڻائي ڏي، ڪنهن جو گهر ٽٽي پيو آ تون ان جو گهر ٺيڪ ڪرائي ڏي، هتي 500 خرچ ڪر، هتي 5 لک ٿو خرچ ڪرين، رب جي ذات کي گواهه بڻائي ٿو چوان، هن رواج واري خيرات تي جيڪي 5 لک خرچ ڪيا اٿئي، ان جو اهو ثواب نه ٿيندوئي، جيڪو هتي 5 روپين جو ثواب ٿيندو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، چار ڪم توهان ڪيو، پنجون ڪم الله سائين پاڻ ئي ڪري ڇڏيندو. منهنجي سائينء فرمايو، افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخلون الجنة بالسلام. منهنجي سائينء فرمايو، السلام عليڪم کي عام ڪيو. ان باري خيال ڪيو. حضور سائين جن فرمايو، السلام عليڪم کي عام ڪيو ۽ ٻيو غريبن کي ماني کارايو، خدمت ڪيو غريبن جي، ۽ ٽيون صلو الارحام، جيڪو توهان کان ٽوڙي توهان ان سان به ڳنڍيو. جيڪو توهان کان ٽوڙي ته ان سان به ڳنڍيو. اها آهي مسلماني. اڄ ٿورين ٿورين ڳالهين تي برادر چٽ، سلام ڪلام ختم، ڀت برادر ختم. او الله جا ٻانها، تون پاڪ محمد ڪريم سائين تي ڪلمو پڙهيو آهي، ان ڪلمي جي لڄ ڪر. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، السلام عليڪم کي عام ڪيو، غريب. ۽ چوٿين ڳالهه سيد ڪائنات صلي الله عليه وسلم جا حديث ٿو پڙهان، سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، صلو بالليل والناس نيام، ماڻهو سمهي پون ته توهان اٿي پئو. اڌ رات جو وقت ٿي ويو، سڀ ستا پيا آهن، گوگهرا لڳا پيا آهن گهر ۾، تون بستري کي ڇڏ نه، وضو ڪر نه، گهر جي ڪنڊ ۾ مصلو وڇاء، الله جي در تي جهڪي پئو. پاڪ محمد ڪريم سائينء فرمايو، تنهنجي ان دعا جو اهو اثر ٿيندو جيڪو تنهنجي تصور ۾ به ڪونهي. حضور سائين جن فرمايو، چار ڪم توهان ڪيو، پنجون ڪم الله سائين پاڻ ئي ڪري ڇڏيندو. السلام عليڪم کي عام ڪيو، غريبن جي خدمت ڪيو، مٽن مائٽن سان ڳنڍيو ۽ آڌي رات جو جڏهن ماڻهو سمهي پون توهان اٿي رب کي ياد ڪيو. حضور سائين فرمايو، اهي چار ڪم توهان ڪندؤ، پنجون ڪم الله پاڻ ئي ڪري ڇڏيندو. صحابه عرض ڪيو، سائين رب سائين ڪهڙو ڪم ڪندو؟ منهنجي سائين فرمايو، تدخلون الجنة بالسلام، انهن چئن عملن جي بدلي ۾ الله سائين توهان کي باوقار طور تي جنت ۾ داخل ڪندو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل رجل قلبه معلق بالمساجد شاب نشا في عبادة الله عز وجل رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه رجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله رجل ذكر الله خاليا ففاضت. فاضت عينا رجل تصدق بصدقة فاخفاها حتى لا تعلم شماله.